السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی جناب عالی، سفر کروں سوئی سہی کہ راجدھانی دے وچ خبراں کیا ہن۔ خبراں تاں لوکاں ملیاں ہوسن۔ پاکستان، سعودی عرب تے ترکی دے درمیان ہک دفاعی معاہدہ تھئے۔ ایں دفاعی معاہدے دے تحت ہک تے حملہ، سب تے حملہ تصور تھیسی۔ اے اہم ترین پیش رفت ہے جیڑھی کل تھئی ہے۔ پوری دنیا دے وچ ایں پیش رفت دے اتے ڳالھ مہاڑ تھیندی پئی ہے۔ لوک الیندے پئن، ݙسیندے پئن کہ کیا ایندے امپیکٹ آسن خطے دے وچ، دنیا دے وچ۔ ظاہر ہے جیڑھی صورتحال بݨی کھڑی ہے خطے دے وچ، ایران امریکہ جنگ توں بعد، فروری 28 توں بعد دی صورتحال جیڑھی پیدا تھئی ہے، اوندے نتیجے دے وچ ایں معاہدے کوں اوں تناظر وچ ݙٹھا ویندا پئے کہ تریے ملک جیڑھا ہے اپݨی سالمیت تے علاقے دے وچ امن استحکام دی خاطر، ظاہر ہے ملکاں دی سالمیت جیڑھی ہے او خطے دے استحکام تے منحصر ہے۔ خطہ اگر مستحکم ہوسی تاں ملک وی مستحکم تھیسن، ملکی معیشت، ملکی سلامتی او قائم و دائم رہسی۔ ایں ڳالھوں ایں اہم پیش رفت کوں پاکستان دے وچ خاص طور تے اکراس the board جتنا وی اتھوں دیاں سیاسی قوتاں ہن، سارے جیڑھے یونٹس ہن، سارے صوبے ہن، صوبے دے وزرائے اعلیٰ ہن، گورنر ہن، صدر صاحب ہن، سب نے ایں صورتحال کوں، ایں معاہدے کوں پاکستان دی سلامتی واسطے اہم ترین قرار ݙتے۔ مثبت تے چنڳی پیش رفت ہے۔ تے بہرحال ایندے نتائج جیڑھے ہن او سامݨے آسن۔ خاص طور تے ایکوں پاک انڈیا جیڑھا ٹاکرا تھیا، جنگ تھی پچھلے سال 25 دے وچ، مئی دے وچ، اوندے بعد تے ہݨ موجودہ صورتحال ہے جیڑھے ملک دے وچ، خاص طور تے افغانستان دی سرحد ہووے، اتھاں بلوچستان دی صورتحال، پختونخوا دے وچ جیڑھی افغان سرحد ہے، اتھاں جیڑھی صورتحال بݨدی پئی ہے، اوں تناظر دے وچ وی ایں معاہدے کوں ݙٹھا ویندا پئے کہ آیا اے معاہدہ اتھاں وی کم کریسی یا صرف جیڑھا مکہ معاہدہ ہے، اے حجاز مقدس دی سیکورٹی کوں مد نظر رکھ کے کیتا ڳئے۔ اے ساریاں ڳالھیں تھیندیاں پئن۔ بہرحال اے آوݨ والا وقت ثابت کریسی کہ ایں معاہدے دے جیڑھے اثرات ہن، اے تریہے ملکاں دے اتے برابر پوندن، نہیں پوندن۔ اے ہک معاہدہ، اہم خبر۔ ٻی خبر ظاہر ہے روز دی ڳالھ، جیڑھے اڳلے ݙو ترے ݙیہاڑ دے وچ پٹرول ولا سستا کیتا ڳئے تے 1.5 روپے تے 2.5 روپے دے قریب پٹرول سستا کر ݙتا ڳئے تے زیادہ سستا تھیوݨا چاہیدا ہا۔ وجہ اوندی اے ہے کہ عالمی منڈی دے وچ پٹرول دیاں قیمتاں ٻہوں ساریاں ڈھٹھن۔ توقع اے کیتی ویندی پئی ہے کہ 10، 15 روپے مزید گھٹسی، لیکن حکومت جیڑھی ہے روپے، 1.5 روپے، 2 روپے تے ٹرکا ݙیندی ہے۔ تے جیڑھے عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں کم تھیندن، اوندے اثرات عوام تک، اوندے ثمرات نہیں پہنچݨ ݙیندیاں حکومتاں، لیوی دے وچ اضافہ کر ݙیندن۔